تورکون قیزی دونیادا گؤزلدیر، اکیز اولماز. چون یوخدور اونا تای، بئله ایستکلی قیز اولماز. قامت ائله بیل سرو، یاناق لاله، آغیز بال. غنچه دوداق اولموش بئله بیر قارا گؤز اولماز. بو قدّی گؤچک قیز قارا قاش گؤز کیمین اولسا، اصلاً قوجالیب، غصه یئییب قلبی کؤز اولماز. ملک ادبین شاهی تانیر تورکو یقیناً. شیرین دانیشیق قیز گؤزونه تای دنیز اولماز. مدح ائیله‌مه‌سه تورک قیزین شخصی وورولموش، دیوانی گؤزل، شعری گؤزل، دوزلو سؤز اولماز.